مزن وزیر محمد شہباز شریف سی ایم ایچ کوئٹہ ءَ سر بوتگ۔ مزن وزیر قلات ءُ بلوچستان ءِ ایدگہ ضلعاں ناشرکاری ءِ گوما دلیری ءَ گوں جنگ ءِ وہد ءَ ٹپی بوتگیں سیکورٹی فورسز ءِ اہلکارانی عیادت کتگ۔ مزن وزیر ءَ تران ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تہا رستر ءُ بدکاری شنگ کنوکیں عناصر بلوچستان ءِ دیمروی ءِ دژمن اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ کوئٹہ ءَ ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈپٹی مزن وزیر اسحاق ڈار، گورنر بلوچستان میر جعفر خان مندوخیل، بلوچستان ءِ سر وزیر میر سرفراز بگٹی ءَ ہوار بنجاہی وزیر ہوار بوتگ اَنت۔ چیف سیکرٹری بلوچستان ءَ دیوان ءَ صوبہ ءِ ایمنی جاورحال ءُ سرکاری گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر محمد شہباز شریف یک روچی تر ءُ تاب ءِ ہاترا کوئٹہ ءَ سر بوتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر امن ءُ ایمنی جاورحال ءِ سرا بریفنگ دئیگ بیت۔ شہباز شریف قلات ءَ ناشرکاری ہلاپ آپریشن ءَ ٹپی ئیں سیکورٹی فورسز ءِ ورناہانی عیادت کنت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ کوئٹہ ءَ آرمی چیف ءَ بلوچستان ءِ سیکورٹی ءِ انوگیں جاورحال ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ بریفنگ ءَ سیکورٹی انٹیلیجنس ءِ اعلی حکام ہم ساڑی بوتگ اَنت۔ آرمی چیف، گورنر، سر وزیر بلوچستان ءَ شہیدانی نماز جنازہ ادا کتگ۔ پاکستان پیپلز پارٹی خواتین ونگ بلوچستان ءِ صوبائی صدر ءُ ڈپٹی اسپیکر بلوچستان اسمبلی غزالہ گل ءَ قلات ءِ دمگ منگچر ءَ ناشرکاری گرودار ءِ ازا 18 فوجی اہلکارانی شہادت ءِ سرا رنج ءُ گم درشان کنان ءَ اے بزدلانہ کاروائی ترندیں لبزاں گوں ایر جتگ۔ آئی ءَ گوشتگ، ملک دشمن عناصر پاکستان ءَ در مستحکم کنگ ءِ پندل سازی کنگ بوگ ءَ اَنت۔ سندھ ہائی کورٹ بار ایسوسی ایشن ءُ بلوچستان ہائی کورٹ بار ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ ایدگہ صوبہاں چہ ججانی تعیناتی وش آئند قرار داتگ۔ سندھ ہائی کورٹ بار ءِ صدر بیرسٹر محمد سرفراز علی مہتلو ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءَ گوشگ بوتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءَ کسانیں صوبہاں چہ ججانی تعیناتی وش آئند اِنت۔ صدر بلوچستان ہائی کورٹ بار عطا اللہ لانگو ءَ ہم اسلام آباد ہائی کورٹ ءَ ایدگہ صوبہاں چہ ججانی تعیناتی وش آئند قرار داتگ۔ کوئٹہ ءَ انسداد پولیو مہم یک روچے ءِ ہاترا معطل دارگ بوتگ۔ ترجمان ایمرجنسی آپریشن سینٹر ءِ ربالکار ءِ ردا بلوچستان ءِ ایدگہ 35 ضلعاں پولیو گرودار ءِ مہم بندات کنگ بوتگ، چوشکہ کوئٹہ ءَ انسداد پولیو مہم بندات کنگ بیت اِنت۔ ضلع انتظامیہ ءَ کوئٹہ شہر ءَ منی پٹرول پمپ ءِ ہلاپ مزنیں کریک ڈاؤن ءِ بندات کتگ۔ اے نیام ءَ جتائیں ٹیمزاں جتائیں دمگاں کاروائی کنان ءَ 75 پٹرول پمپ سیل کتگ اَنت ءُ سامان ہم ضبط کتگ اَنت۔ 30 پمپ مالکاں دزگیر کنان ءَ 14 روچ ءِ ہاترا جیل ءَ دیم دئیگ بوتگ اَنت، چوشکہ کم عمر چک پٹرول پمپ ہلینگ ءَ وارننگ دئیگ بوتگ اَنت۔ بلوچستان ءَ سارتی ءِ دور گیش بوتگ، درجہ حرارت منفی 7 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ بازیں دمگاں ہور ءُ برف گواری ءِ گمان پدر کنگ بوتگ۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 3، قلات ءَ 5، زیارت ءَ منفی 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ فاطمہ جناح اسپتال کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ چیف ایگزیکٹو فاطمہ جناح اسپتال پروفیسر ڈاکٹر شیرین خان ہم موجود بوتگ۔ اے نیام ءَ اسپتال ءِ انتظامیہ ءَ اسپتال ءِ جتائیں پڑانی درگت ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ صوبائی جان سلامتی وزیر ءَ اسپتال ءِ کارکردگی، جوانیں آسراتی، نادراہانی علاج ءِ درگت ءَ ہم سرپدی دئیگ بوتگ۔ درابن ءَ لیویز اہلکارانی ٹارگٹ کلنگ ءِ سرا حکومت بلوچستان ءِ مزنیں گامے۔ ربالکار بلوچستان سرکار شاہد رند ءِ ردا ویل ءِ پٹ پول واستہ فیکٹ فائنڈنگ انکوائری ٹریبونل جوڑ کنگ بوتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن انکوائری ٹریبونل ءِ چیئرمین مقرر بوتگ۔ انکوائری ٹریبونل 6 روچ ءَ رپورٹ ءَ پیش کنت۔ کمشنر کوئٹہ ڈویژن ءَ کرپشن ءَ ہوار کوئٹہ ڈسٹرکٹ ءِ یک تحصیلدارے، دو قانونگو ءَ ہوار سئے پٹواری ءُ یک جونیئر کلرکے معطل کتگ۔ نمدی ءِ ردا محکمہ ءِ ہما ملازمین ءِ ہلاف ایف I R درج انت یا آہاں دزگیر کنگ بوتگاں، آہانی ہلاف کاروائی کنان ءَ آ معطل کنگ بہ باں۔ کراچی ءِ نیشنل ہائی وے بینس کالونی موڑ ءِ سرا ٹرک ءَ موٹر سائیکل سواریں سئے مردم لپاشتگاں۔ بنشون ءِ ردا ویل ءَ یک ورنائے بیران ءُ دو ٹپی بوتا، ہما کہ آہانی جاور نگیگ گوشگ بوگا انت۔ پولیس ءِ ردا شاہ لطیف ءِ دمگ نیشنل ہائی وے بینس کالونی موڑ بچہ جیل ءِ نزیک ءَ دارا چہ چکاریں ٹرک ءَ موٹر سائیکل ڈیک داتگ۔ سپریم کورٹ ءِ سویلینز ءِ ملٹری ٹرائل کیس ءَ جسٹس جمال مندوخیل ءَ گوشتگ، اگاں نہ کنت پارلیمنٹ، سپریم کورٹ یا جی ایچ کیو سرا ناشرکاری ارشے بہ بیت، چہ پارلیمنٹ ءُ سپریم کورٹ سرا ارشے ٹرائل اے ٹی سی ءُ بس جی ایچ کیو ارشے ٹرائل ملٹری کورٹ ءَ بیت۔ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ فوجی آمیدگساں سویلینز ءِ ملٹری ٹرائل ءِ ہلاف انٹرا کورٹ اپیل گوش داشتہ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ پیکا قانون ءَ چہ آزادی اظہار رائے تحفظ بیت۔ پیکا قانون سرا زہرشانی چے گپیگ انت؟ پیکا قانون سرا زہرشانی چے گپیگ انت؟ لاہور ءَ مراگش ءَ تران کتہ بنجاہی شنگکاری وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ پیکا ایکٹ ءَ دنیا ءِ گہتریں طریقہ اپنائینگ بوتگاں۔ سوشل میڈیا ءِ ہترہاں دارگ ءِ واستہ اے شریں گامے۔ لیویز فورس اہلکارانی جون کانودئی ءَ سر کنگ بوتگاں۔ خیبر پختونخوا ءَ تراک ءَ شہید بئیوکیں چاریں اہلکارانی جون کانودئی ءَ سر کنگ بوتگاں۔ زانگ بہ بیت، لیویز فورس ءِ چار اہلکار ءَ ہوار پنچ مردم گوستگیں روچ ءَ ڈیرہ اسماعیل خان ءَ تراک ءَ شہید بوتگاں۔ خیبر پختونخوا ءِ ضلع خیبر ءِ دمگ بکر آباد ءَ انسداد پولیو ٹیم سرا تیرگواری کنگ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت کہ تیرگواری ءِ سبب ءَ یک پولیس اہلکارے شہید بوتگ، چوشکہ انسداد پولیو ٹیم ءِ عملہ محفوظ انت۔ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت بندات ءَ گوں مندی رجحان گندگ بوگا انت، ہمودا کہ 398 پوائنٹ ءِ کمی ریکارڈ کنگ بوگا انت۔ بیپاری ہفتگے اولی روچ ءَ اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 294 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ چوشکہ گوستگیں ہفتگے گڈی روچ ءَ مارکیٹ 1,14,000 پوائنٹ ءِ حد بال بوان ءَ بند بوتگ۔ کراچی شہر ءَ مروچی موسم نسبتاً سرد انت، چوشکہ سارتیں گوات کشگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک، چوشکہ مطلع صاف بیت انت۔ شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بیت انت۔